Bonjour et bienvenue sur votre chaîne Oustadinet. Alors aujourd'hui on va voir le présent de l'indicatif des verbes usuels du premier et du 12e groupe. مرحبا بكم مرة أخرى على قناة Oustadinet. اليوم إن شاء الله غادي نشوفوا le présent de l'impératif des verbes usuels. يعني les verbes اللي كنستعملوا بكثرة واللي هما les verbes du premier groupe et du 12e groupe. Alors كيف ما كتعرفوا il y a 3 groupes de verbes. عندنا 3 المجموعات ديال لي فيرب. انا حاولت باش ندير لكم اون بتيت ريفيزيون. الوغ عندنا لي فيرب دو بروميير جروب اللي كينتهيو لنا ب اي ار عفوا ب او ار. On a les verbes du 12e groupe qui se terminent par IR, qui se terminent par IR, et on a les verbes du 3e groupe qui se terminent par alors ER, IR, OIR, RE, etc. يعني يكونوا عندنا بزاف ديال لي فيرب لان هاد لي فيرب ما عندهمش قاعده في لا كونجوغاسيون. حنا اليوم اللي غادي نشوفوا هما هاد لي فيرب دو بروميير جروب اي دو دوزيام جروب. الوغ اللي غادي نشوفوا اليوم هو لامبيراتيف لو مود امبيراتيف. هاد لو طون هذا il est utilisé pour exprimer exprimer un ordre ou une recommandation ou bien un conseil. Alors هاد لامبيراتيف كنستعملوه هاد لو طون كنستعملوه باش نعبروا اما على امر اولا مثلا وصيه ولا ريكومونداسيون. بحال مثلا ملي كتمشي عند الطبيب مثلا ولا كيبقى يقول لك مثلا شرب هادي لا ما تشربش هادي. فوالا هادو كنسميوه لامبيراتيف. كنعطيو امر كنعطيو كونساي كنعطيو باش نيكسبريميو هاد لو طون هذا. هاد les verbes se conjuguent seulement avec 3 personnes. Alors avec 3 personnes. هاد les 3 personnes عندنا la première personne du singulier, ça veut dire مع tu. Alors avec tu. Bien sûr on n'écrit pas tu ما كنكتبوش هاد tu mais كنستعملوا غير le verbe. Alors la première personne du singulier عندنا la deuxième personne du pluriel اللي هي nous. Voilà. وعندنا la troisième personne du pluriel اللي هي bien sûr vous. Alors نعاود لكم l'impératif هاد لو مود هاد لو طون كنستعملو pour exprimer une recommandation ou bien un conseil ou bien فوالا كنستعملوه غالبا في لي تيكست بريسكريبتيف انجونكتيف اللي كنعطيو فيه مثلا كنبقى نعطي فيه امر وصيه نصيحه ايتترا. قلنا هاد لي فيرب هادو سو كونجيك سولومون افيك 3 بيرسون تتصرفوا لنا مع هاد لي 3 بيرسون اللي تو نو فو. اليوم اللي غادي نشوفوا هما لي فيرب دو بروميير جروب اي دو دوزيام جروب. ننتقلوا للسبوره الثانيه. Alors عندنا pour conjuguer un verbe à l'impératif نجيو هنايا القاعده. عندنا pour le premier groupe on efface le er et on ajoute les terminaisons e on s ez. نشرح لكم هنايا باش نصرفوا un verbe في pour conjuguer un verbe. Je dois supprimer le S. Pour conjuguer un verbe à l'impératif شنو هي الطريقه اللي كنعملوا؟ alors الا رجعنا شفنا لي فيرب دي بروميير جروب قلنا هما لي فيرب qui se terminent par er. الا غنصرفوا un verbe او à l'impératif كنمسحوا هاد لو er كنحيدوه et on ajoute les terminaisons. هاد les terminaisons qu'on ajoute اللي هما e o n s e z. نعطيكم des exemples. الا خدينا le verbe parler هاد le verbe parler الاصل ديالو كيفاش كيتكتب لينا؟ الوغ ما خليتش هنايا وانا نكتبوا لكم هنا. الوغ ها هو parler كيتهينا ب e r. شنو عملنا حنايا؟ خصنا نمسحوا هاد e r. اذا القاعده هي هذه on va supprimer le er. voilà. ولكن اش كنعوضوه ب e. alors هاد terminaison الاولى parlant o n s parler. alors مثلا نعطيهم لكم une phrase parle dans la classe parlons dans la classe parler dans la classe. voilà. chante la même chose. عندنا chanter avec er
chante chantons chanter عندنا jouer joue jouons jouer عندنا manger mange mangeons manger شوفوا هنايا واحد لو تروك باش ما تنساوش عندنا لو فيرب manger هاد لي فيرب كاملين كي سو تيرمين باغ جي او ار بحال manger nager etc ملي كنجيو نصرفوهم avec nous ولا alors oui avec nous شنو كنعملو par exemple nous mangeons في لو بريزون ولا mangeons في l'impératif هنا هاد كان او ناجوت هاد او ما كنجيش مباشره نديرو جي او ان اس علاش لان الا حيدنا هاد الاو كنقراوها مونغ لان الجي مع او كتقرا غو الوغ هنا كنزيدو هاد لو او في لي فيرب كاملين اللي كيسو تيرمين باغ جي الا عندنا في لا كونجيكيزون جاتنا الجي مع او الوغ لا كنعملو جي او او باش قالنا جو صافي الوغ هنايا مونجون manger alors نعاود ليكم هنا نقرا لكم هادو parle parlons parler chante chantons chanter joue jouons jouer mange mangeons manger efface effacer efface effaçons effacer alors les verbes كاملين qui se terminent par er نجيو دابا القاعده اللي هي les verbes du 12e groupe شنو كنعملوا عرفنا لي فيرب دي 12e groupe شنو هما لي فيرب كي سو تيرمين باغ اي ار كنجيو اون efface er on efface er voilà il y a on efface er et on ajoute les terminaisons is isson ic نعطيكم ان اكزامبل الا خدينا لو فيرب باغ اكزامبل لو فيرب choisir alors ها هو عندنا اي ار هنايا هذا كنمسحوها كنجيو كنعملو مثلا شوا الو حيدنا اي ار وكنعملو اي اس شوازيسون هاد التيرمينيزون الثاني وعندنا شوا شوازيسي اي سي فوالا اي سي choisis choisissons choisissez choisis ton jouet choisissons nos jouets choisissez vos jouets عندنا d'autres exemples اللي هما le verbe finir finir fini finissons finissez عندنا le verbe choisir choisis choisissons choisissez عندنا le verbe blanchir blanchis blanchissons blanchissez alors voilà اذا هادو هما القواعد اللي عندنا في لامبيراتيف بالنسبه لي فيرب دي بروميير اي دي دوزيام جروب لان بالنسبه لي فيرب دي تروازيام جروب هادوك عندهم قواعد ديالهم يعني ما تنتبعوش نفس لا بروسيدور مع لي فيرب دي بروميير جروب اي دي دوزيام جروب من بعد ان شاء الله نشرحهم لكم بالنسبه لي فيرب دي بروميير جروب اي دي دوزيام جروب شنو قلنا كنصرفوهم مع 3 بيرسون في لامبيراتيف 3 بيرسون هي لا بروميير بيرسون دو سينغولير وعندنا دوزيام اي تروازيام بيرسون دو بلوريال ملي كنجيو نصرفوهم لي فيرب دي بروميير جروب او نيفاس ار اي او ناجوت هاد لي تيرمينيزون بالنسبه لي فيرب دي دوزيام جروب او نيفاس اي ار اي او ناجوت سي تيرمينيزون اذا هكا نكون كملت لكم بالنسبه لهذا الدرس نتمنى ان شاء الله نكون انني فدتكم ما تنساوش بارطاجيو مع الزملاء ديالكم والى فيديو اخر بحول الله.